السلام علیکم ویور، کیا حال ہے؟ میں ہاں بشارت، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تاں ویور، تساں ݙیہدے پئے ہوسو کہ اڄ میرا، او ماں، او صحیح، او صحیح۔ اے تساں ݙیہدے پئے ہوسو کہ میں ماموں اپݨے فیض رحمان کوں، تساں میری شکل تاں بہت ݙیہدے پئے ہوسو کہ پسینہ پسینہ اتنا، تاں کیونکہ ہݨ جیڑھا نا ہیں ٹائم میں فصل کوں جیڑھا نا میں پاݨی ݙئی کھڑا ہم، تے اوندے بعد جیڑھا نا، ہاں؟ نہ، میں جیڑھا نا فصل کوں پاݨی ݙئی کھڑا ہم تے پگھرو پاݨی تساں ݙیہدے پئے ہوسو۔ تے جیڑھا نا ماموں سئیں ٻاہروں کھڑے ہن، بالکل اداس تھئے کھڑے ہن، کلھے آندے ویندے کوں ݙیہدے کھڑے ہن۔ تاں میں انہیں کوں آکھیا کہ بھئی، انہیں کنوں پہلے میں اپݨے ٹیم ممبر محمد نعمان کوں وی سݙیم، انہیں کوں آکھیم کہ بھئی تساں وی آ ونڄو۔ تاں او پروں ہک دیرہ ہے، مطلب کہ اتھائیں کہ دیرے تے آئے ٻیٹھن، تاں انہیں کوں سݙیم۔ میں آکھیا ڄلو کہ میری ہوائی ٻاہروں لویندوں چا، تے اوندے بعد ڄلدوں کہ پروں بہت شوتل کہ ٹھڈا تھی ونڄے۔ تاں ہیں ٹائم اساں ویندے پئے سے پروں اتھوں روڈ دے نال پروں دیرہ اتھائیں ویندوں۔ تاں او تساں مسجد ݙیہدے پئے ہوسو کہ مرکا نماز پڑھدے کھڑن، لیکن میرے کپڑے جیڑھے نا میرے صحیح کائنی، ہیں جو میں نماز کائنی پڑھ سڳیا اڄ عصر دی۔ تاں مزید اساں جیڑھے نا، اے تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں بالکل ہیں ٹائم مطلب کہ روڈ دے اتے پڄ ڳئے سے۔ ماما فیض رحمان انجوائے کریندے ہوندے نال نال۔ اے تساں پچھوں اے دکان ݙیہدے پئے ہوسو، دکان دے نال سلاں وی ݙیہدے پئے ہوسو۔ تاں انہیں دی مطلب کہ اتھاں کر جیڑھا نا مطلب کہ انہیں دی دکان وی اتھاں بݨدی پئی ہے۔ کراں دی کم چلدی ہے جی۔ اے سئیں تقریباً ساکوں کئی مہینہ کھن تھی ڳئے۔ اساں ایہو کجھ سݨدے کھڑے سے کہ بھئی ہفتے کوں شروع تھی ویسی۔ ہفتے دے۔ لیکن سئیں میں تاں ڳالھ سچ کریندا ہاں، کیونکہ 15، 20 ݙیہاڑے تھیندے پئن۔ ایہو جݙݨ پچھدوں ماموں ایہو کجھ آہدن۔ مستری نہیں آندا پیا ہفتے۔ مستری نہیں آندا تاں میکوں ݙسا ݙیون، میں مستری کوں گھن تے آواں۔ پچھے تے ول، پچھے تے ول۔ ہݨ چل بڑا۔ کیا او مستری کوں آکھیا ہے نا؟ مستری تہاݙا ہفتے آ ویسی بس۔ مستری ہݨ نہیں آندا نا، توں چل بڑا نا۔ میں آکھ ݙتا مستری ہفتے آ ویسی، میکوں پیسے ݙے ݙیو، مستری ہفتے آ ویسی۔ تاں مطلب کہ او انہیں کوں مستری انہیں دی مطلب کہ انہیں کوں ٹائم نہیں ݙیندا پیا، تاں میں انہیں کوں آکھیا کہ بھئی میکوں ݙسا ݙیو، اگر تہاکوں مستری نہیں آندا تاں میں مستری ڳولینداں۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ سئیں میکوں تساں ݙسا ݙیو رات، جیڑھے ویلے مطلب کمپرومائز کر تے۔ تاں ویور تساں ݙیہدے پئے ہوسو کہ مطلب کہ دیرے ݙو سڑک ویندی ہے تے اساں اتھائیں تساں ݙیہدے پئے ہوسو نا جیڑھے کہ اساں ہیں مطلب کہ ہیں ٹائم دیرے والی سڑک دے اتے مطلب کہ پڄ ڳئے سے۔ تاں مزید اساں اڳوں تے ویندے پئے سے تے اتھاں آسی ماما محمد نعمان کوں سݙیندوں تے انہیں کوں اڄ ریکویسٹ کریندوں کہ اڄ ساکوں بوتل پلاؤ۔ نعمان بھائی، اور کیا؟ اے مزید تساں ݙیہدے پئے ہوسو کہ میں اپݨے ٹیم ممبر محمد نعمان کوں سݙیم تے نعمان صاحب جیڑھے نا اپݨی تشریف دے ٹوکرے گھلی آندن۔ تاں جی چلدی پئی ہے۔ چل ڳیا۔ تاں جیڑھے نا مطلب کہ تشریف دے ٹوکرے گھل ہن۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹک کر یار انہیں یار سلام جیتیں اودن آواز پڄے نا جواب ݙیندا رہے۔ السلام علیکم۔ مگر میں ٹک تاں کائنی آکھیا۔ یار میں تیرے آواز سݨی نا، میں کیا پتہ توں کوئی دا بجا آکھیا ویور تہاکوں سلام۔ میکوں پتہ کائنا ہا کہ توں مولوی ہے۔ ہاں۔ یعنی کہ جیڑھا مولوی نہ ہووے، او سلام دا جواب اڄ کنوں بعد نہ ݙیوائے۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ خوش رکھے۔ باقی میکوں پتہ کائنا ہئی کہ اڄ اے ولاگ بݨیندے ہوندن اور آمدے پن۔ تاں میں اتھاں دیرے تے ٻیٹھا ہم۔ تاں علی سݙیس کہ آ ولاگ بݨیندے، پتہ نہیں ہݨ کیا آہدے کہ کتھاں ویندے پئے۔ ہاں سئیں، کتھاں ویندے پئے سے؟ تاں کتھاں؟ کیمرے کی لکڑ ہوئے، نہیں، سوری بندا ونی۔ میں پردے کر کیا ہی؟ اب ٹھیک ہے۔ میں پچھدا پیا ہم جو انہیں کوں ݙسایم بھئی پتہ نہیں کݙے گھدی ویندے، میکوں سݙیس پتہ نہیں کیوں سݙیس، کݙے ویندے پئے سے؟ میں انہیں کوں پہلے ݙسا ݙتا ہم تے اساں کتھاں ویندے پئے سے۔ نہیں، ول میکوں تاں ݙسا، میکوں تاں کوئی پتہ نہیں۔ میں تہاکوں جیویں ݙسایا ہم کہ اڄ میں اپݨے محمد نعمان کوں اتھاں گھدی وینداں تے انہیں کوں آکھیا ہم جیویں کیویں انہیں کوں ڄل تے سارے ریکویسٹ کرن سے کہ ڄل تے سارے بوتل پلاون، گرمی تھی تے مجھے پسینہ جیویں ݙسایم پاݨی لڳا۔ بکھا ہیں کیا؟ بکھا جیڑھا کجھ ہے، بوتل پلا ݙیو بس، ٻیا۔ اچھا، ویسے تیݙے وچ تے میݙے وچ کوئی فرق ہے؟ فرق ہے، آخر توں نعمان ہیں، میں علی ہاں۔ ول چلو، علی تے نعمان، اب کیا تھی ڳیا؟ تو اپݨا رشتہ کیا؟ ماما بھڑینجا۔ اے وے میݙا بھڑینجا وے، ݙیکھ گھنو، الحمدللہ، اڄ مامے کوں بوتل پلیسی۔ تے ہوندے توں بعد باقی کیا تھی ڳیا؟ نمکو وی تھی ویسی۔ او تاں ولا ایہو نہ کروں چا پانچ۔ گھر نہ ڄلوں، گھر پکھے تے ٻہہ تے اوں ہوا لووں۔ اے ہوا جیڑھی نہ، او ٹھڈی جیڑھی بہت۔ اچھا، ویور تہاکوں حال ݙیو، رات ڳئے سے اساں دکان تے، اوپر دکان ہے ماما مشتاق سریں، ماما وی ہے اوں رشتے چ۔ تاں اوندی دکان تے ڳئے سے بوتل پیوݨ۔ بوتل کھولے سے، بوتل کھول تے اوندا ڈھک کھول تے مطلب رکھ ݙتے سے، پہلے نمکو کھمدے کھڑے سے۔ ہوندے بعد جو ہی اوکوں چا تے منہ نال لاتے سے وچ او نکلے نہ بوتل۔ او جو امب والی بوتل ہئی تے مطلب اتنا کہ برف ہئی۔ تاں ایں ہے جو پیوݨ نال چس آ ڳئی، کیویں میں تاں ٹھر ڳیا ہاں نا۔ ٹھر نہ ڳیا؟ ایں ݙیکھو سکون نال نندر آئی ہے۔ تاں ویور تساں اے پچھوں سارے زمین ݙیہدے پئے سے کہ تہاکوں جیڑھا پچھلے ولاگ وچ ݙکھلایا ہم کہ بھئی انہاں اچ پاݨی 40 منٹ زیادہ ڳئے۔ تاں تہاکوں میں جیویں ݙسایم کہ بھئی ہݨ ایں ٹائم پکڑو پاݨی تے پاݨی لاتے ہم۔ اے ہݨ وی پاݨی لئی ودے الحمدللہ۔ اے ذرا پچھوں ݙکھاواں۔ اے ݙیکھو، یکی گپ ہے۔ میرا مطلب کہ ہݨ وی پاݨی لڳیا کھڑے۔ تاں میں اڄ ایں زمین کوں نا جیڑھا 40 منٹ میں زیادہ گھن ڳیا، اڄ او 40 منٹ کوں اڄ گھٹ ملے، کم ملاپ صاحب کیتے زمین نال۔ پاݨی ولا وی بھریا کھڑے، پتہ ہے؟ اس نے ہݨ ویور میں تہاکوں ݙکھا سڳدا کہ کوڑ مریندا ودے، پاݨی میں 40 منٹ گھٹ لاتے۔ اے تساں ݙیکھ سڳدو کہ اے ݙیکھو، اے چنڈ دے وچ نا پاݨی ولا، اے ݙیکھو۔ پاݨی اوویں ولا وی بھریا کھڑے، سارا ہی کوڑ مریندے۔ باقی انہاں تے اعتبار نہ کیتا کرو۔ تاں ویور، تساں میری شکل مبارک ݙیکھو، میں تے کوڑ مریندا ویندا ہے۔ ہوں تہاکوں ݙکھایا تھا ہم جیویں، کیونکہ سریں کوں نا ہر ݙوجھے جھاڑے بعد پاݨی لڳدے، ہک ݙینہہ بعد، ݙو ݙینہہ بعد۔ تیری شکل تے اعتبار نہ کرا، اگر تیری شکل ݙٹھا زیادہ کوڑا لڳدی۔ تاں ہک ݙو ݙینہہ بعد تہاکوں وی پتہ ہے کہ انہیں کوں پاݨی لڳدے۔ تے ہی وجہ توں نا جیڑھا نا او پاݨی زیادہ جو لڳ ڳیا نا، ہوں وجہ توں پاݨی کجھ پہلے ودھا۔ تے ہی وجہ توں اڄ تھوڑا پاݨی تھوڑا لاتے۔ تے تیرا لوڑ پئے۔ کہنا لاتے۔ تے ہی وجہ توں نا او جیڑھا پاݨی مطلب کہ زیادہ بچا ہویا، تھوڑا جیہا لاتے والا، جیویں پہلے تہاکوں میں ݙکھایا کہ زیادہ تھی ڳئے، تقریباً ہوندے کنوں تھوڑا گھٹ چا ویندے۔ ایں سانگوں زیادہ کہ میں کوڑ کائنی ماریا۔ ہاں سی، اے نویاں دکاناں بڑی، کون لاتے دکان؟ کرایہ تے ݙتے نے؟ میں ہݨ انہاں میرے مامے لڳدے ہن جو انہاں پتہ ویور اتھاں کر جیڑھے نا نویاں دکاناں بڑیاں، دکاناں دے اُتے نا مطلب پتہ نہیں ہݨ کرایہ تے ݙتے نے۔ دکان دا جیڑھا مالک ہے نا، او وی آ ڳئے وے۔ اے ہنجے جیڑھا دکان ہے نا، جیڑھا موٹر سائیکل ویندا پئے۔ تے باقی دکان ہے تقریباً اتھاں پٹرول وی ہوندے، سبزی تھی ڳئی، تے باقی مطلب فروٹ وی تھی ڳئے۔ تاں ویور، میں نعمان صاحب کوں تساں میرے اڳوں چلدے رہے ونڄو۔ تاں اے ݙو جیڑھے نا، انہیں دے ݙو سبسکرائب میرے چینل کوں کائنی کیتی ودے، تساں وی چینل سبسکرائب کر ݙیو۔ تاں مزید جیڑھے نا، اساں انہیں سبسکرائب کرو دکان والے۔ ٹھیک ہوں۔ ہاں سی، ہک منٹ ݙیسو۔ میں وی کروا۔ ٹک ٹاک کائنی سی، او چینل بݨائے سے۔ اچھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تاں اے سی دکان دے مالک ہن اے، تے موبائل نمبر آ؟ سبسکرائب تاں کروا ݙیو ساݙے چینل کوں۔ ایہو تاں مہربانی کرو۔ کیا ہے ناں تیرے چینل دا؟ سرائیکی منڈا 101۔ اگر تو ٹائم ملے تو بعد کر رہی بھائی۔ ٹھیک ہے، مہربانی۔ باقی ویور تساں وی سپورٹ کریسو۔ تاں او علی صاحب ہوراں کوں ڳئے ودن اتھاں کر۔ تاں او وی ایویں ہی کم تے ڳئے ودن، جیویں کساں انہیں کوں آکھیے سے۔ ہاں علی، چوکی دیر ہے۔ کیا حال ہے سائیں؟ علی بھائی، چوکی دیر ہے۔ چلو ویور، انہیں کوں مطلب ہاٹ سپاٹ تاں کہنا کھل سی؟ کھل ویسی؟ چلو ویور، ہاں سائیں، ہاٹ سپاٹ کھل ڳئے۔ تاں جلدی جلدی سبسکرائب کرو، تاں ہوندے بعد ویور تساں وی سپورٹ کریسو۔ باقی جیڑھے تہاݙے دوست ہن انہیں کول وی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے سائیں؟ تاں انہیں کول سبسکرائب کرویندے پئے سے، باقی ویور تساں سپورٹ کریسو، تہاکوں بار بار آہدے سے، تاں تہاݙی ہیلپ دی ضرورت ہوندی ہے، کیونکہ تہاݙی ہی نال ساری مطلب رونق ہے، ایویں نا علی صاحب؟ ہاں سائیں۔ تہاکوں شک ہے کیا؟ باقی جلدی کرو، جلݨے اڳے تے۔ بوتل پیوݨی ہے تہاݙے کول؟ بوتل اتنی خالی پئی، آکھے نا، اے ݙکھا ݙیندا تیکوں۔ پٹرول ہے سائیں ویور۔ باقی اگر تہاݙا کتھیں چکر لڳے تاں اتھوں اگر دکان تے آسو۔ آپ پیسے ݙے تے بوتل ہی پیتی ہوسو تے پٹرول ہی پوائی ہوسو۔ ہاں، کیلے، کیلے۔ پیسے تاں اوہے ݙیسن۔ فروٹ ہوندن، ادھر سبزی وی ہوندی ہے۔ تاں باقی ٻالیں دی شے وی ہوندی ہے۔ وݙے شے نہیں کھا سڳدے، اڑدی ہے میکوں۔ باقی ویور الحمدللہ جیڑھا کم اتھاں کرایا سے او ٹھیک ہے۔ تاں باقی علی صاحب آمدے پئے، تھوڑا سمجھ لو شام تھی ویندی، اندھارا تھی ویسی۔ ہݨ کیویں بوتل پلیسو یا گرمی ختم تھی ڳئی ہے؟ تاں ویور، اے سوہݨی شکل کوں ݙیہدے پئے ہو، سوہݨی شکل آکھی ایویں کیونکہ بھئی تساں نہ ڄلو بݨاوݨ ہݨ۔ تاں میں سارے ہی ولاگ بݨاوݨ دے نال نال ݙو سبسکرائبر وی تھی ڳئے۔ تے مزید اساں رستے دے وچ ݙیہدے ویندے سے، جیندا موبائل نظر پیا ٹچ، اوکوں رکیسوں، اوکوں آکھسوں سبسکرائب کر، نہ تاں اتھوں نہ ٹپی۔ ویسے اللہ سائیں چاہندوں ہݨ ساکوں لبھدی۔ ویسے وی جو سوچا ہے سے تے ناکا لا ݙیوں، ہر بندے کوں سبسکرائب کرو، لیکن ساکوں اے ہا جو اتھوں اگر کر چھوڑیسن، تھوڑا اڳے ویسن، تھوڑا انہاں کول پیکج مک ڳیا نا، پیکج لا تے ولا ان سبسکرائب کریسن، کیونکہ کم ضد اچ آ ویسی۔ باقی انشاءاللہ تہاݙی سپورٹ نال اللہ سائیں انشاءاللہ رونق بڑھیسی۔ تاں باقی ویور ویندے پئے سے دکان تے۔ چھت والے یا تلے والے؟ باقی ویور علی صاحب نال مطلب ڳالھیں شالھیں کریندن۔ باقی ویور ہݨ میں کیمرہ ݙیندا پیاں علی کوں، اوندے بعد او تہاݙے نال حال احوال ونڈیندن تے دکان نزدیک آ ڳئی ہے۔ اتھاں اگر دکان تے انشاءاللہ علی صاحب بوتل پی لیندن، بوتل پیوݨ توں بعد واپسی گھر ویندوں، اندھارا وی تھی ویسی، اوندے بعد ویڈیو وی کرݨا پڑسی انشاءاللہ۔ اے گھنو سائیں۔ کیوں تہاݙے ڳالھیں مک ڳئن کہ حالی چلو؟ نہیں، ڳالھیں ہن تاں میں کول۔ ہاں، بس چلو۔ الحمدللہ سائیں، اتھاں باقی ویور ڳالھیں میݙے مکیا کائنی۔ اے جیڑھا اے سکول ہے، پراݨا سکول ہے، مطلب جتھاں کر میں پڑھدا رہ ڳیم تہاکوں سکول وی ݙکھینداں۔ مطلب میں تقریباً فور کلاس وچ ہم، تقریباً اتھاں ہی پڑھدا رہ ڳیم۔ ایں سکول پڑھدا ہم، سکول کوں ݙیہدے پئے ہوسو، اے جیڑھا ٻوٹے رادھے کھڑن، الحمدللہ میں وی نال ہم اے ٻوٹے راہوݨ دے وچ۔ تاں باقی اے سکول ہے ہیندا، مطلب اے ہے سونک بیلہ قدیم۔ تاں ہیندا پروں وݙا سکول بݨایا ڳئے، پروں ہے او مطلب تقریباً مڈل تک ہے، ایٹ کلاس تک ہے۔ تاں اے درمیان دے وچ ڳلی ویندی پئی وے، اے گرلز سکول ہے وے، مطلب زنانہ۔ تاں ہوندے توں بعد اڳوں پروں وݙا سکول ہے۔ ہوندے بعد میں ہݨ ݙیندا پیاں کیمرہ علی کوں، ہوندے بعد باقی او تہاݙے نال حال احوال ونڈیندا۔ تاں ویور جیڑھا کجھ تہاکوں میں حال احوال ݙیندا ہے، حال احوال ݙیوݨ اوکھا ہے، ٻہوں اوکھا ہے، خاص طور تے دیہات دے علاقے دے وچ۔ تاں کیونکہ کوئی چیز سائیڈ کول نظر کائنی آندی۔ تاں ہی وجہ توں نا مطلب کہ او ڈھیر سارا مطلب گپ شپ کر گھدے نے۔ تاں ہک تساں ٻیا مطلب کہ ساݙا رشتہ دار ہے، او اتھاں سامݨے ݙیہدے پئے ہوسو تے اساں اتھاں ویندے پئے سے، ساکوں ہک مطلب کہ جتھاں کر وی موبائل چاتا لو بندہ نظر تے نا، اساں اتھاں بھڄدے سے کہ اساں ہک اپݨا مثال ݙیاں کوئی۔ اساں اتھاں کر ایویں ویندے سے جیویں ٻلی مطلب کہ چوہے کوں ݙیکھ تے بھڄدی سپیڈ مریندی ہے۔ شکر ہے ٻلی دا بڑا ہی کتا وڑ سڳدا نا ہݙی دے پچھوں۔ باقی تاں مزید جیڑھا نا اساں اپݨے رشتہ دار جنہاں ناں صادق خان ہے، اساں اتھے پڄ ڳئے سے تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک الحمدللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ تاں ویور اے ساݙے رشتہ دار ہن، انہیں دے تاں او پہلے کول یوٹیوب استعمال کریندا کھڑن۔ او پہلے کنوں یوٹیوب استعمال کریندا کھڑن۔ ہاں سائیں، تہاݙے سارے چینل سبسکرائب کرݨا ہا۔ تاں تہاکوں پیکج ہے پیا؟ وائی فائی گھدی کھڑن او، پتہ نہیں کتھوں کر گھدی کھڑن۔ تاں سامݨے کھڑے۔ تاں تہاکوں میں انہاں ناں پہلے وی ݙسایا، لیکن انہیں کوں آکھساں کہ اپݨا ناں اپݨے منہ ہی ݙساون۔ کیا ناں ہے سائیں تہاݙا؟ محمد صادق۔ تاں انہاں دا ناں محمد صادق ہے تے تساں ݙیہدے پئے ہوسو کہ میرے جیڑھے نا ٹیم ممبر ایں ٹائم ساݙے چینل کوں سرچ کر تے مطلب کہ سبسکرائب کریندے پن۔ تاں مزید اڳوں تے ڄلدے سے تے مطلب کہ استاد ویندے پن؟ استاد ویندے پن۔ استاد نوں سبسکرائب کرویندی کیا؟ کیا ہے یار، استاد تاں ایہ اپݨا خاص ہی ہوتا، ایہ ݙسن۔ بس خاص کیا، او استاد ہووے نہ ہووے ایہو۔ تے مطلب کہ نعمان بھائی جیڑھے نا او چینل کوں سبسکرائب مار ݙتے نے۔ تے مزید اساں اڳوں تے ڄلدے پئے سے تاکہ دکان وی بند نہ تھی ونڄے، کیونکہ اندھارے تے مغرب the time تھیوݨ والا ہے تے ہݨ جیڑھا سبسکرائب کیتا۔ دکان ہا تقریباً عشاء دی کھلی پئی رہندی ہے دکان۔ عشاء دی کھلی پئی رہندی ہے کیونکہ ہݨ نماز the time تھیندا پیا۔ نماز the time ضرور بند کریسن کیونکہ الحمدللہ نماز وی پڑھدے ہو۔ تاں اساں وی کوشش کروں کہ نماز باقاعدگی نال پڑھوں، کوئی نہ چکے، لیکن انشاءاللہ اللہ سئیں توفیق ݙیسی، نماز وی پڑھسوں۔ باقی اے سارے مدرسے دے طالب ویندے پئے، نکاسی طالب طریقہ یار۔ طالب علم۔ تاں مزید اساں وی ہوندے ہاسے، حالانکہ خاص عمر زیادہ کائنی تھی ڳئی، مدرسہ چھوڑ ݙتا۔ تاں مزید جیڑھا نا اساں ہیں ٹائم تعلیم مکمل تھی ڳئی؟ ہاں، مکمل تھی ڳئی۔ اے ٹائم مزید جیڑھا نا اساں ویندے پئے سے دکان دے اتے، قاری نعمان کوں جیویں تہاکوں ݙسایا سے کہ قاری ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ کو یار۔ کیوں؟ بس وہیں دے تک میں کی ݙساں۔ سارے یار، انہیں کول کوئی فرق ہے اپݨا؟ تاں مطلب کہ جیڑھے نا اساں دکان دے نال، تہاکوں میں ݙکھا سڳداں کہ جیڑھے نا اساں بالکل اوں دکان دے نال مطلب کہ پڄ ڳئے تھے۔ تے جیویں نعمان بھائی کوں ریکویسٹ وی کیتا ہاسے کہ بھئی تساں بوتل پلاؤ، تاں امید کافی ہے، ساکوں امید ہے کہ اساں ویندے پئے سے تے جیڑھے نا مطلب کہ ساکوں بوتل پلیسن۔ اڄ ݙیہدوں کہ اڄ بوتل پلیندن یا کیویں۔ اپݨا بند تھی ڳئے۔ تاں میں ول جیویں نعمان بھائی کوں ریکویسٹ کیتا ہاسے تے او فی الحال دکان تے اڳوں تھی ڳئے۔ تے ݙیہدو اللہ کرے تاں بوتل گھدی کھڑوتن، غارت کیتی کھڑوتن، لیکن میکوں لڳدا نہیں غارت۔ تاں مزید تساں ݙیہدے پئے ہوسو کہ جیڑھا نا اساں مطلب کہ جیڑھا نا عاصم کریانہ سٹور تے ٹائم۔ چپ، آپاں ایں پاسے کائنی ویݨا، ٻئی ڳالھ چھوڑ ݙے۔ تاں جیڑھا نا ماشاءاللہ، ماشاءاللہ۔ نوش فرماؤ۔ تاں ویور تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں ہیں ٹائم جیڑھا نا عاصم کریانہ سٹور تے پہنچ ڳئے سے۔ تاں ݙو بوتلاں مطلب کہ جیڑھا نا 50 روپے نے، پتہ نہیں ݙو میرے یار، رات وی آں جیڑھا برف پڑیا۔ کائنی، کائنی، برف کائنی ہونا۔ تاں ویور میں ایں سانگوں ایں کر تے چیک ایں سانگوں کریندا کھڑاں کہ کیوں جیڑھا نا اساں کل رات مطلب عشاء دے ٹائم آ، ہوں ٹائم کو اساں ݙے ݙیسوں مطلب بعد وچ، دکان اپݨی۔ ہاں سئیں، کیا؟ اینا علی، ہک منٹ، ہک منٹ۔ یار، تیرے منہ ہی میں ویڈیو دا۔ تاں رات میں تہاکوں ایں کر ݙسیندا پیا ہم کہ کیونکہ رات ٹائم نا، عشاء ٹائم اساں اتھے آئے ہاسے تے مطلب کہ جیڑھا نا بوتل مطلب اتنا ٹھڈی ہئی کہ میں اوکوں کوشش کیتی ڈھکݨ کول تے لیکن او نہ امدی پئی۔ اوندے بعد تقریباً 10 توں 15 منٹ اساں اتھاں کوں رکھیے سے تے اوندے بعد مطلب کہ او میں پیوݨ دے لائق تھئی ہے، لیکن ہوں ویلے وی ٻہوں وچ برف ودی ہئی۔ تاں ویور تہاݙے نال ہک پرینک تھی ڳئے، کیونکہ ݙیہدے پئے ہوسو کہ اساں ہک بوتل پیندے ودے ہاسے، تے جیڑھا نا ہیں ٹائم بوتل کائنی۔ اڳوں آ ڳئے ہن استاد، میکوں ملݨ دی نہیں ہے۔ تاں مطلب کہ اڳوں استاد صاحب آ ڳئے ہن، ہنیں کوں وی بوتل پلائے سے تے اوندے بعد او ہی پیتے نے۔ کیمرہ آف کر ݙتا۔ کیمرہ آف کر ݙتا، کیونکہ استاد ہن، مدرسے دے استاد ہن، تے اے ڳالھ ولا اتھاں چنڳی ساکوں نہیں لڳی۔ بوتل پیتا ہے سے، پلایا وی ہے سے، تے اوندے بعد جیڑھا نا اساں ماما، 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 ماما۔ تو مطلب کہ اساں بوتل پیتا وی ہے سے، تے استاد کوں پلایا وی ہے سے۔ استاد آ ڳئے۔ تے او، استاد تے استاد۔ تاں مطلب کہ انہیں کوں بوتل پیتا، پلایا وی ہے سے، تے پیتا وی ہے سے۔ تاں ہے سانوں ولا بوتل جیڑھا پلائے سے۔ آپاں گھدی ودے، آپاں کنا پیندے ودے ہاسے۔ پلائے سے نا آپاں۔ آپاں کنا پیتا؟ سمجھ آ ڳئی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ ڳئی سمجھ؟ آ ڳئی۔ بھلا جے پوری سمجھ ڳئی تو بعد چلایا کر۔ ٹھیک۔ ہاں۔ تاں ہیں سانگوں مطلب کہ او ولا بوتل دکان والے کوں ݙتے سے، اوندے بعد تاں ہیں ٹائم جیڑھا نا مطلب کہ تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں تاں مطلب ہیں ٹائم تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں اپݨے گھر ݙو جیڑھا مطلب کہ رواں دواں ہے۔ گھر والا رستہ ہے، اساں او اپݨا گھر والا رستہ پکڑی ویندے سے۔ الحمدللہ۔ تاں ویندے پئے سے، کیونکہ ہݨ تساں ݙیہدے پئے ہوسو، مطلب کہ جیڑھا کیمرے دا رزلٹ ہے نا، او جوں جوں خراب تھیندا ودے۔ اوندی وجہ اے ہے کہ بھئی سورج غروب تھی ڳئے تے اندھیرا تھیندا ویندے۔ تاں ویور ہیں وجہ توں جیڑھا نا تساں میکوں ݙیو اڄ دے ولاگ دا اجازت، آپاں ملدے ہیں اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔